السلام علیکم، میں محمد ثناء اللہ تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل۔ اڄ والی ویڈیو ٻہوں مزیدار تے چنڳی تھیوݨ والی ہے۔ جیڑھے ویڈیو شروع کرݨ کنوں پہلے اساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، ولا اساں کریندوں شاندار تے چنڳی مزیدار ویڈیو شروع کریندوں۔ پہلے اساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، ولا اساں کریندوں ویڈیو شروع۔ آپاں ہݨ ڄلدوں شہر، شہر توں گھندوں پکوڑے تے ولا کھاندوں۔ اساں ہݨ شہر آ ڳئے تے اتھیں ہی ہݨ ڄلدوں، پکوڑے گھندوں۔ اے بندے کوں ݙیکھو۔ کیا ہے بھائی؟ کیا کریندا ٻیٹھیں؟ برفی تے سونا۔ ہاں، آج کی ویڈیو اچھی ہونے والی ہے۔ بس۔ کیویں سونل، کیویں پا ݙیندا پئیں؟ 100 روپے۔ 100 روپے پا؟ کلو؟ 400 روپے۔ 400 روپے۔ اچھا، برفی کیویں؟ 100 روپے پا۔ 100 روپے پا ہے؟ واہ واہ۔ اڄ تیرا ساتھی یعنی نال ڳنے والا۔ گھر ول ڳئے، سردی ہے نا۔ ہاں۔ اڄ او ہے نا رش موری تے۔ الحمدللہ۔ رش ہے؟ بہترین ہے۔ ہاں، صحیح ہے۔ آپاں ہݨ ڄلدوں پکوڑے گھندوں چاچے مولوی کنوں۔ ولا پکوڑے گھن تے ولا گھر ڄلدوں۔ السلام علیکم۔ پکوڑے مک ڳن؟ پکوڑے مک ڳن میں کن؟ بݨدے پئے۔ چوکھی دیر لڳ ویسے؟ 5 منٹ۔ 5 منٹ دے۔ آپاں نے پکوڑے گھندوں۔ پکوڑے بݨے نے، آپاں ہݨ تہاکوں اساں اوہا جاہ ݙکھیندوں۔ اتھاں ہݨ پکوڑے بݨدن۔ ہاں جی، چوکھی دیر ہے پکوڑے کوں؟ بس دیر ہے، 20 منٹ۔ ہاں؟ چوکھی دیر ہے پکوڑے کوں؟ 5 منٹ دیر ہے۔ اتھاں مولوی صاحب پکی ڳالھ کیتی سی، او آکھے 5 منٹ دیر ہے۔ اتھاں سئیں پکوڑے بݨیندن۔ ہاں سئیں ہاں۔ اے اتے بھیڄے سے نیٹ تے۔ یہ ڈھول حمزہ دے پکوڑے بݨدے پئے۔ ہاں۔ حالی اتھاں دیر ہے پکوڑے کوں۔ اے ݙیکھو، اے سموسے بݨائی رکھے ہن۔ وچ بھرائی تھئی رکھی ہے۔ جی بھائی۔ ہاں۔ پکوڑے بݨدن تے حالی بݨدے پئن تے اے بندے وی انتظار کھڑن پکوڑے دی۔ پکوڑے تیار تھی ڳئن تے ہݨ کڈھیندا پئے، پک ڳئن چنڳی طرح دے۔ تے ولا اے پکوڑے کڈھیندا پئے تے ولا آپاں ہی نہیں ڄلدوں تے ولا گھندوں۔ آپاں کیویں چوکھے بندے نال۔ ہاں سائیں۔ جی سائیں۔ ٻئے چوکھے بندے نال۔ ٻئے تے کوئی کائنی بندے۔ کلھا ہی توں؟ جی۔ چلو بھلا آپاں کٹھے کھاسوں۔ چوکھے گھندا پئیں؟ میں گھندا پیا صرف 20 روپے دے۔ 20 تے گھندا پئیں کیا ہے؟ ݙو ݙو آ ویسن یار، ہاں، کوئی ڳالھ نہیں۔ اے تے ہے۔ 20 تے 20، 20 تے 20، 40۔ 20 توں ݙے، 20 میں۔ اچھا۔ ٹھیک ہے، ٹھیک۔ مرچ والے کھاسیں، آلو والے؟ آلو والے۔ بس ٹھیک ہے۔ مرچ کا پتہ چلے۔ توں مرچ کھاندا رہندیں، مرچ والے پکوڑے کھاندا رہندیں؟ کھاندا رہندا سر۔ کیویں لڳدے؟ پکوڑے کھاسیں تاں بھلا اچھے ہوندے۔ کم تمام نہ تھیندے پئے۔ واہ۔ ویسے لڳدے چنڳے لڳدے پئے۔ ہاں، ماشاءاللہ۔ بݨاوݨ والا چنڳا ہے نا۔ اے ہݨ پکوڑے چیندے تے ولا اساں ڄلدوں ہݨ گھندوں نہیں نوں پکوڑے۔ اے پکوڑے گھدی ڄلدے، چئی ڄلدے۔ ہاں سئیں، 20 روپے دے ݙیو آ پکوڑے۔ 50 دے۔ 20 روپے دے ݙیو آ۔ بس کرو سئیں، خود۔ اسیں ہݨ پکوڑے گھن گھدے ہن تے ولا اساں ہݨ ڄلدے پئے ولا گھر واپسی۔ ہݨ گھر وینداں ولا ہنے پکوڑے کوں تے کھاندوں۔ آ تے ولا ویسوں نماز تے۔ پکوڑے شکوڑے کھا گھدے ہن، ہݨ اساں کریندوں ویڈیو دا اینڈ۔ جیڑھے بھرا کوں ساݙی ویڈیو چنڳی لڳی ہووے، او اساݙے چینل کوں سبسکرائب کر گھنے۔ انشاءاللہ ولا ملسوں اڳلی ویڈیو۔